چگاه میمولن اوجینگ از بین میرود پیش از خواب مثلا اول دست روی میشوید بعد مولید خواب میکنید صبح هم باشد بعد همین استفاده میکنن و کریم این که از درباره خوشرو برای که زنها همه وقت میخوان خوشرو شوند عموما انسان باید که به خودش نگاه و بین کردن یاد گیرد خیلی که ما گفتیم دست روی شستن کریم های باید مردها هم استفاده کنند دست که کریم هم هست استفاده میکنن برای بچه ها کریم برای دست برای روی برای پای برای هر چیز و این اولی مثلا من برای که بار دیگر میگم برای ملت تاجیک آبروشو برداشتن استحصال در روسیه با نامش خوشرو وقتی که روسا پرسیدن چطور از نچه من گفتم کرساویتسا یعنی همین ترجمه و کریم دیگری که من اختراع کردم با نام ترنگین و سه مرتبه از سری نو یعنی که ما ثبت نام کردیم برای اینکه یکم مرتبه ترکیبش گرزوندیم سال سوستر بود دوم مرتبه سوم مرتبه اکادمیک نومیواکین که گاگارین کسموس تیار کرد خیلی علمی مشهور دنیا هست و من گفت که پسرم گفت تو همین ترکیبی که همین کریم ترنگینه و عسل و مومیو اضافه کن گفت این بهترین کریم میشه و حالا همون کریم ترنگینه من اصلا برای مردایی که از 40 بالا هستن تفسیر میکنم برای پیشگیری کردن ادنوما کسل‌های گزکی پروستاتا بواسیر گیماروی بعد پخود وقتی بیمارها استفاده کردن مثلا یک عالم سوهای تیپ کسلی پسریاز داشت همینا مولید خیلی نقش شد بعد من گفتم تو چه بنویسی که کسلی پسریاز به استفاده میشن یا که چند نفر گفتم ما گریژ پزوانو داشتیم مولیدیم این غذا با واسطه پوست میگذرد و نقش شد همه حالات بخیر خود بیمارها اكو من تفسیر کردی سودن این کریم های من حاضر نرخش های ارزان کردم سال 2018 10-15% یعنی که ارزان شد من برای چی این اقدام کردم چون که همین مردمی ما یک نرخ مثلا همین گوشت بلند شد هیچ وقت پس نمیکنن یک اون چی بلند شد دیگه پستی به نمیرم باید که ما وقتی که دیدیم که کار ما پیش رفت ما یک سال شدیم در همین خوجند همین مرکزی که من شدم همین من ماه ینور بگویم یک سال شد و مناسبت همین یک سالگی ما گفتیم که من همین نرخ‌های ارزان میکنیم چون که اولی کار با خراجات زیاد میشد همه چیز میشد من مردم میتونن که اومده گرفته استفاده کنن این پیشنهاد ما برای مردم خودم خوب برنامه دوروی تازه نمودن ارگانیسم رو واضح‌تر شرح دهید اینجا نیز از سنی چند توصیه میشود و استفاده اون چند مرحله رو در بر میگیرد البته درباره تازه کردن من خیلی که در سیستم گفتم و پیشنهاد کردم با حکومت تاجیکستان و پرزیدنت باید ما از باغچه سر کنیم از مکتب آموزش دهیم چیزی عادی وقتی که شما کودکی 3 ماه 5 ماه در بغلتون میگیرید و گیره کساده است درونش نمیبیاد اشکم دم کردگی ما حق نمیکنیم 50-100 کلیزم میکنیم همون گاز اخلاد میبرد کودک آرام میشه نظم میشه و من در تجربه کارم که خودم علاقه 27 سال باز همین کار کتی مشغول هستم و این بهترین طرز اصولی توابت کردنی درون تازه هست مثلا چیزی مثالی عادی وقتی که ما همین سطلی موسور افلاس شدگی برده خالی میکنیم وقتی که باید آب کتی نشه کنیم بوی بد آمده میسته دهنی ما هم این یک سطلی موسور باری هست مثلا اگر همین گوه ببینید علفای بو کرده لازم میشه ارگانیسم همون با قبول میکنن حتی که ما بالای یک استوب چندین نمود غذایی بیاریم ما از اینش میگیریم پرستان میگیریم ارگانیسم ریاکسیون شیمیایی میرند گاز جدا میکند زهر جدا میکند حتی یک چیز عادی من حاضر در بازار پنجشنبه از کتاب‌های افته نوشتم که پمیدور با بودرینگ یا جای آمیخته کرده خوردن لازم نیست در اصل وقتی که خودم گرفتم مشاهده کردم و یا الهیده خورید گاز حاصل نمیکنند نه که یک جای کردید گاز جدا میکنند بسیار آدم‌ها با هم من سالاد خوردم اشکمام گاز جمع شد این تجربه‌ای که میلیون سال آدم‌ها استفاده کردگی برای همین ما باید همین پیشنهاد محمد سیستمی خوراکخوری هم تغییر دهیم در رستوران‌ها و در وای مردم که عمر هر چیز رفته نمیخورد شما مثلا حاضر میرید آشخانه با میگید ما با شوربه ما با مثلا دگمن ما با یک چیز دیگر و باید ما چند تا خوراک یک جا کرده نخوریم همین عادتا باید از بین بریم من خیلی که آهسته حاضر درباره تنظیم بعضی چیزها پیدا شد زندگی مردم تیز رفت شده است برای دراز عمری مردم هم همین پیشنهادهای من که من حاضر پیشنهاد کردم حکومت با همین سیستم باید از بچهای مکتب صنف 3 البته من بچهای یاد داده بودم همین ناحیه عینی با صنف 3 بچه دیاگنوز میمون از روی چشم از روی مثلا پوست ناخن بوی دهان بعد فشار خون چین کردن میتونست گیاهای میدونست البته باید
چند تا همون بچه‌ها نزد من اومدن کرم داشتن خودشو یاد گرفتن یا هفته به یا بار دو بار حقنه میکردن و برگ چهارمغز و برگ شفتالو جوشونده میخوردن کرماشون نشد برای سالم هستن امروز برای من وزیر معارفتی یک صحبتی طولانی داشتم گفتم که بیاد که در همین مکتب‌های تاجیکستان ما جاری کنیم که اکثر مکتب من میرم صنف‌های بچه‌های مکتب‌های ما کسلی کمخونی دارن کسلی کرم گلسنی انوازه میگود و جوغر زوب مثلا ایده های من در 20 ولایت های رسه عملی شدگی مکتب بچه‌ها همین مکتب چای برای پیشگیری بیماری‌ها جوشونده میتیاد هر روز از تکم مینوشن الکی این بچه سالم وقتی که چیز نشد مثلا توصیف 5 خوند بیمار شد مرد مثلا وقتی که ما بحث کردیم اونجا گفتن وظیفه معارف فقط تربیت کردن وظیفه توبات تنی شما من گفتم مال شما تربیت کردید توصیف 5 به 6 بمرد تربیت شما دردی که بخورد برای همین ما باید بین وزارت‌ها همکاری کنیم بین مردم تشویقات بریم راه حل همین سالمگردانی مردم آموزون طبیب هر یک کس خودش و دانش مردم ما کتاب کم میخونن رو به کتاب کم می‌نیادن همه مثلا من حاضر پیشنهاد کرده بودم که هر یک اویله بودجت اویلش حساب میکند روغن صابون تخم نگار چی هر ماه بود 2 تا کتاب خرید خونش همون کتاب میخوند مثلا و پیش ما همین کتاب اسرار اویله داری و توابط بی‌نسلی پیشتر اسرار زناشویی بود وقتی که بی‌نسل‌ها زیاد شدن من 30 صفحه دیگه اضافه کردم همین کتاب و 2 سال پیش از ناحیه 5 یک نفر آمد من به توفه آورد رحمت گفتی من همین پسرم چندین سالها فرزند نداشت کجا نرفته نمونده همین کتاب من برده دادم خون از روی همین کتاب فرزنددار شد من اومدم که شما تشکر کنم مقصد اساسی من همین که فرهنگ طبی مردم بلند کردن نکن یاد دادن نکن از مثلا میرید کنسرت همه دعوت میرن وقتی که من ترینینگ ها تاسیس دادم قریب که هیچ کس نمیره چون که سلامتی به مردم ما اهمیت نمیده من خارج کشور من قزاقستان با روسیه با اوکراین میرم همون تالارها با 200-300 نفر ترینینگ های من $10-20 هست میسپارن میدارن من میگذارم اینجا به من بی پول گذاردم ناامدن مردم تشکر خوب بیننده‌های ارجمند در صحبت ما علمی گیاهشناس طبیب مردمی مولا ظهور طاهری اشتراک دارند و سوالاتشون من میخوام خواهش میکنم مختصر غفورов عبدالجلیل میکراناهی هشتم کفی پایم درد میکنه چگونه معالجه کنم در مورد که علت از چیست یکمش اگر پای و میان و چیزا درد کند این فونکسی ویران شدن فونکسی گرده است بعد مشک‌ها اگر شمال کشد میازیت و دیگر چیز هست این در اینجا هست طرز طبابت مثلا من همین داخلی بازار پنجشنبه در شهر خوجند بودگی شما بیتون ما یک ورق داریم ورق که سیستم طبابتی دکتر طاهری یک 30 تا پونکت هست اگر کدام شخص از همین روز بعد برآمدی ما خودش باش پروگرام موناد که 100 سال اون میبیند از روی همون عمل کند چون که پول قطعی بار دیگر میگم سلامتی ناز کردن نمیشه پول کمک میکند برای کار پیش بردن دکترم شما میرید شب روز شما دکتر قطعی نیستید شما با میآموزیم راه زندگیتون طرز حیاتی سالم چیکار کردن در کار این دردهای در یک 2 روز 3 روز نیست کردن ممکن است تشکر حسنov فضیلت خان شهر خوجند در سرم یعنی زخمی خشک برآمده است این رو چگونه دوا نمایم البته اگر شما در شهر خوجند دکترهای پوست هستند مراجعت کنید به آنها اگر که شفا نیافتید مرکز ما بیاد ما اصول عادی توصیه میتیم مثلا ما یک بسیار آدم میگم با صابون جاموشی اشقارش بسیارتر 65% سرت شو پیشتر خیلی صابون و چیزا نبود اساسا مردم جرغات قطعی سرش میشد زرد توپ قطعی صابون استفاده میکرد حاضر بینید این بیزنس یا دوره است 100 نمود شامپون هست 100 نمودی صابون هست که ممکن بعضی آنها ضرر کند کراسیتولای استفاده میکنند تشکر شهر خوجند حسین جان در هوای گرفتگی یا خنک در بارون و برف پایم درد میکند طبابت آن چگونه است البته ما یک وقتا ما لکسی میخوندم پگوده سماچوسته باد و هوا و سلامتی انسان و کتاب‌ها هم هست بعضا فشار اتمسفر از بیرون بلند میشد این از ارگانیسم ما وابستگی نیست آدمی که مثال بگم دردن استما هستن چیز هستن به بیماریشو خروج میکنن تاثیر باد و هوا اینا میگم بارامتر برای من ما دوره که من مرکزی کاردیولوژی کار میکردم بیمارو میگفتیم که 3 نمودی باد و هوا هست پاستیچسکی تیپ یعنی که سقش میتیاد از صبح بلند این دیفرنت آزاد و
ипоксический, яъне дар таркиби ҳаво кам будани миқдори кислород. баъд фаҳмода медодем ки вақте ҳамин хеле дард пайдо шуд, масалан ван накунед ё ягон дору истифода баред ё ягон вая, аллакай ҳамон бемор психологически, яъне худашро тайёр мекард, аҳамият намедод ё ягон чизе истифода мекард, пешгирӣ мекард. Барои ин кас ҳамин хеле тавсия ҳаст. Ташаккур. Амирҷон аз деҳи Унҷи, барои баланд намудани қадди инсон ягон роҳ мавҷуд аст, дору ё гиёҳ? агар шумо хоҳиш дошта бошед, иҷро карда тавонед, ҳатман ҳаст. дар илми тиб ҳама чи ҳаст. ман бисёр вақт як мисол мебиёрам ки писари Малика Қаландаров худашро духтар кард, чунки вай пеши худашро программа монд. вақте ки шумо одами ҳамон шудеду гӯед қадама дароз мекунам, ман масалан дар Москва ду зана хостанд ки миёнашои борӣ кунанд, хушрӯ кунанд, ҳамонои код мондам, яъне программа сохтам. қати ҳамоно камтар кор кардам, баъди як сол рафтам нашинохтам, чунки уно паси худаш кор кардан гирифт. масалан спортсмен ҳар рӯз машқ мекунад, мушиқошо калом мекунад. ин кисам хоҳан методҳо ҳаст, доруҳо ҳаст, гиёҳҳо ҳаст, тавсия метем. марҳамат, қадратон. хуб, Қосимови Дилрабо, шаҳри Хуҷанд, тарзи дуруст истеъмол кардани соддаро мефаҳмонидед. Ташаккур. ташаккур. дар бори содда албатта зиёд материалҳо ҳаст. вақте ки ман дар шӯъбаи реаниматсия дар Қараболо кор мекардам, одамои беҳуш меварданд. мо онҷа анализ мекардем, кишер мебуд, кислотно-щелочной равновесие, ва бевосита ҳамон беморро мо содда капельница мемудем. бикарбонат натрий 4% буд. баъд оҳиста оҳиста дар бори содда гапҳо зиёд шуд. масалан як духтури италиёӣ гуфте ки ман бемориҳои саратонро тӯли 3 моҳ бо воситаи содда табобат мекунам. яъне агар як теории пайдо шудани саратон, грипп ки бошад, агар ҳамона тоза мекунад. содда ин ҳолати кислотно-щелочной равновесие чиз мекунад. ман ҳозир зиёд тавсия мекунам. дар ҳамон пункти манам ҳаст ки 10 рӯз як қошиқи чойхӯрии содда дар 200 грамм об омехта мекунед. ним соат баъди ғизо метиҳед ё як субҳ умуман 2 маротиба. ва дар осоишгоҳе ки ман дар ноҳияи айни таъсис додагӣ ҳозир аз моҳи март бо корро шурӯъ мекунад, мо ҳар бегоҳ соати 9 беморро бо ҳамон як стакан тайёр карда медодем. Ташаккур. Обидова Гавҳар, шаҳри Хуҷанд, ҷавони 17 сола пешобашро дошта наметавонад, чӣ тавсия медиҳед? албатта дар процесси кори ман ина бо забони тиббӣ энуризм буд. то 27 сола ҷавон муроҷиат карда буд, то 23 сола духтура буд. ҳозир масалан назди ман аллакай 2 нафар кӯдакҳои масалан 6 сола 7 сола манам ду рӯз боз назди ман омосодем. ин ҳам процесси табобатӣ, ҳам ва тарбиявӣ. мо баъзе машқҳои ёд метиҳем, баъзе доруҳои тавсия мекунем, программаша дигар хел мекунем. баша нақш шуда мера барномаи зиндагиша гӯем, барномаша умуман, чунки вай аллакай шаб хоб мебинад ки вай туалет бештиги маъни сараш ба хеле программа автоматически вай кушода мешавад. ё ки вақти пешоб кардан рӯзона пешоба сарте доред ки ҳамон сфинктер кор бидорад. инҷа як чанд машқу чизҳо ҳаст. мо агар марҳамат метавонед муроҷиат кунед. ташаккур. хуб, шаҳри Хуҷанд, диабети қанд 27 сола инсулин мегирад. барои ӯ таваллуд карданаш мумкин аст? роҳи табобаташро мегуфтед? албатта имрӯз бемориҳои қанд хеле зиёд шудагӣ. масалан соли гузашта ҳатто як кӯдаки 4 солаи модараш овард ки инсулин мекард. ман як дилам сӯхт ҳамин ҳолат баки. инам аз сабабе ки бисёр одамҳо намедонанд дараб инсулин бимегузаранд. методҳо ҳаст. албатта худи манам як китоб омода кардам, табобати бемориҳои диабет бо усули гиёҳдармонӣ. мумкин охири сол ба чоп шавад, барое ки китобо ҳам то як рӯз бинависед, як рӯз чоп намекунед. ва аз гиёҳҳо мо бисёр чизҳои тавсия метиҳем. масалан лавровый лист мегӯд ва истифода мебаранд. хош, бисёр косни русиқати косни забони тоҷикӣ гулаш кабуча мешавад. гиёҳ ҳамонам хеле қанда паст мекунад. аз ёдам фаромӯш шуд номи русеш. хош, чандин методҳо ҳаст. умуман қариб як 40 намуди гиёҳое ки қанда паст мекунад мо тавсия кардагӣ додагӣ. таркибаш ва инолин дорад ва он чизҳое метавонанд истифода кунанд. акун масъалаи инсулин қатъи таваллуд кардан накардан, ин дар алоҳидагӣ бо мутахассиси соҳаи тиб, акушер гинеколог, эндокринолог дар як ҷойгӣ маслиҳату машварат карда маслиҳати якҷоя қити кор бурдан дорад. ташаккур. аз шаҳри Истаравшон пурсидам, пас аз ҷарроҳии ӯтхалта ҷигарам дард мекунад, чӣ гуна табобат кунам?
البته وقتی که من در داغستان کار میکردم از هر 10 نفر بیماری که نزد من به می اومد قریب 8 نفرش اتخالته نداشت چون که سال حاضر درد پیدا شد میرید جراح اگر جراح مراجعت کنید وای حتما جراحی میکند برای که وای مقصدش یا که دانشش در اروم همون جراحی کردن است و متد ها هست و برای پیشگیری کردن سنگ پیدا نشدن مثلا همین روز هم یک کس مراجعت کرد پیشتر سنگ گرده داشته است جراحی کرده که باز سنگ پیدا شده است ما سرچشمه قطعی کار میکنیم یکم بیماری پیدا میشد همون خیلی که اینجا گفتن تلخدون سیستم خوراک هست کنیم فونکسی معده ویران میشد فونکسی تلخدان جگر غدود زیر معده عموما حرکت روده ها سست میشد در همینجا بعد از ترکیب خوراک پیدا میشد باید که ما سیستم خوراکخوری تغییر دیم سنگ خودش بسیار وقت نشده میرد تشکر دلی رجب شارخ جان گیاه با نام پیسکوین پیسکاوسین میو برای کدام درد شفا می باشد من خیلی گیاه ها نمیدونم یا نادرست توصیه دادم تشکر خب اکرام او برنو شارخ جان رودی دختران 6 سال باز در میکند روده بله اونکه چی خیلی میدونم که روده کدام روده گوجه شکم اینه علاوه دینان نکن شکم چون که آدم ما بسیار آدم ما دیلم در میکنه دیلا در کجا میگم ما اشکمش نشون میده باید که عقلا شما تصورات درست داشته باشید که آناتومی فیزیولوژی بدن خودتون رو دانید عبدالرسول کریم شارخ جان عصبانیت تشخیص میدهد مرا عصبانیت این گیاهای زیاد هست مرحمت بیان ما تفسیر میکنیم اونجا زبار برای سیستم عصبات آبازی کردن در کار پیاده گشتن در کار معامله نصب کردن در کار عصبات در دست خودتون دلیل از نوعی ویتامین از کدام سبب سر بسیار درد میکند شاید میگرین در نظر سر سرچشمه درد کردنش از حساب روده میشد از برای که همون چیزای افلاس میرد ما یک گگولیان گفته که علم هست کتابش نیست که اگر باور نکنید آموخته بین همین 3 بار رودهاتون شوید درد سر نشده میرد محکم با اشعری غفور تشکر محکم با اشعری غفور به ادخالت سنگ فرموده است چگونه میتوانم بی جراحی آن رو بیرون کنم البته حاضر یک صحبت وقتی شما درب اینا یاد نمیگیرید ما مثلا همین وقتی که بیمارا آمدن سوک لیمون 300 گرم تفسیر میکنیم روغن الفکوی روغن زیتون بعد دوام 3 روز به روداتون رو شده میستید آب مینوشید همین یک بار روزی 3 بار استفاده میکنید بسیار وقت سنگ ها برآمده میرد خودش اویدی کسی الهام جان از شهر خوجان پرسیدن اویدی کسی سری از اویدی تفاوت این بیماری معلومات من علاقه در اول گفتم که سرچشمه تمام بیماری‌های پوست چشم موی همش در سیستم خوراک هضم‌کنی در اشکم ما هست سیستم خوراک هضم‌کنی جابجا کرده همون کسل‌های پسری هست پوست موی همش چون که پارازیت‌ها در ارگانیسم زیاد هستن نمود کرم‌ها زیاد هستن لیامبولا اسکاریدا استریتس بیچیت سیپس سالیتیوری همه اینا دانسته از روی همون کار کنید تیز نفشده میشه تشکر نوحی بابا جان غفور زباید پرسیدن برای خراب شوی چی راه است چیکار کنیم که خراب شوی خراب شوی در دست شما ما کمتر کمک کرده میتونیم چای‌های زیادی است حرکت زیاد کردن در کار مثلا من چندین بیمارو با واسطه گیپنوز تلقین کرده برنامه موندم آنها در طول 2 ماه حدود 10-15 کیلوگرم خراب شدگی هستند چون که مرکزی نسیشه نمیبود انسان سر نمیشد شما همه چیز پرفتن میگیرید وزن زیاد شده ما همین مرکز برنامه میمونیم بعضی اصول های یاد میتیم شما حتما وزنتون کم میشه اینجا یک سوالی دیگر برای تبابت نمودن بیماری معده یازو کدام راههای خوبش هست البته برای معده تبابت کردن ما همین برگ زوفا بهش هست پدروژنش سوک هست تفسیر میکنیم آلوی هست عسل آمیخته کرده زخم با اون دوره که ما اختراع کردم زمش اون بسیار تاثیر خوب میرسوند برای تبابت زخم میده بواسیر خونروی از بچه‌دان همون دوره ترکیبش خیلی برای خونروی زخم میده و کردن خوب است با نام زمش دکتر طاهری ثبت شده هست و در داخل بازار پنجشنبه در فروش هست شادی و مرحبا پرسیدن آب را جوشانیده باید نوشیم یا طبیعی نجوشانیده چیزی که گفتید اینا من گفتم البته اگر شما در کوه باشید علاب نباشد آب نمیجوشونید مجبور تشنه موندید تا آب هم نوشید سلیم و مرحمت نوحی به بجا غفور به بیماری زرده چی کمک میکنه
зардаҷӯш яъне ки дар бораи сода савол додан налакай барои мо сода тавсия мекунем вақте ки сода истифода кардан зардаҷӯшӣ аз байн меравад себ чиз намаш сабзӣ манами чизҳои истеъмол кунанд ва кислотаҳои баланд ки шуд сари дил медӯшад. хуб мирзоеви раъно шаҳри Истарошан доираи поликистаи гурда камтар маълумот медодед. Поликистост албатта киста яъне даруни ҳамон обҷам мешавад вақти ва ман тӯли ман ҳамин 5-6 сол хеле зиёд одамҳо ҳамин дории занг бо ферола истифода кардан 100% нақ шудага ҳастанд. ҳатто вақте ки ман хуҷанда нав ташкил кардам я заиф омада гуфт ки ман аз ҳамин замчи шумо киста доштам нақ шуд ҳомиладор шудам. معیوبی گروهی ننوشتم به نظرم ما 240 سومانی نفقه میگیریم اما قبول شما برای یک بار 100 سومون نقد دارد این برای ما مشکل است نمیشود که نقد رو از آن تر کنید. البته من بسیار آدم ها میبینم 1 سوم میگیرم 1 سوم نه که من نرخم اعلام کردم چون قبول من در حدود بیرون از تاجیکستان از 100 تا 200 دلار هست. در تاجیکستان در تمام جا که من قبول نکنم 100 سومون این من هم تشخیص میکنم هم شما با همه چیز فهمونده میتونم بعد یک صحبت با من و تشخیصی من شما میتونید عموما بیمار نشید وقتی که شما حاضر میرید یک تا امرتی میکنید 300 سوم میسپارید بعد در تمام کتاب ها نویسندگی بی پول طبابت کردن لازم نیست چون که بعد آدم میگه که خیر این فایده ندارد بعد دکتر میگه من دانش نداشتم که این دانش من یاردم نمیکرده است مرحمت بیایید من اکثر آدمایی که امتیاز ندارن اینوالید هستن کمبغل هستن نه که 1 سوم 2 سوم تا 5 سوم گرفته بیارید انرژی پول هست. تشکر. اینجا نامه سپاس از نام راهبریتی سیمای مستقلی یکم به شما رسید از نام اکرم علی جانش اورونوف اگرامی اکرم خوجی عزیز به دکتر طاهری سلام و سپاس ما رو رسانید. خب استاد یک نکته دیگر من اینجا راستی نگاه کنید خیلی سوال زیاد لیکن ما همگی 2 دقیقه دیگر وقت داریم. همه همین در دایره گوییم تهیه کردنی طرز حیاتی سالم و همه عادتا میگن که اگر گرسنگی گوه مثلا گرسنه گردیدی و مثلا گوییم یک باراهی گرسنگی معالجه کردن ممکن و عموما من میخواستم در فرجام برنامه حاصل صحبت امروزی ما رو در خلاصه کرده شانس خواهم افتید. آدمی بدنفس را نان دهانش میکشد شخصی بدگفتار را لفظ زبانش میکشد. البته همه بیماری ها من در تجربه 45 سالگی کارم به خلاصه موندم از نادرست خوراک خوردن است و همون روزی که ما میگوییم پرهیز و پول بری کتاب نویسندگیش درباره چوده گلدن و دیگر چیزها است این همش از نادرست خوراکخوری در دوره شوروی 15 سال خوراکخوری بود در بیماری ها مثلا سالی رقم 1 برای زخم معده دو برای بیماری های معده روده 3 4 عموما از روی همین غذای تیار میکردن بیمارا بیمارخانه و شفا می‌یافت. امروز ما از نوع سلامتی کم اهمیت